السلام عليكم ورحمة الله وبركاته. سوري بعد لما أنا خيارتك وحنا كذا كين الصومال في جلاس روح نوسع دي كورس كلمة عب بيثن كورس أي نوسع دي أما بيثن برنامج لا نقول لغتي البيثن البرمجية أي نوسع دي إن هدو الله يدم في دوج يروح وحن كجور أنا وحلا يقعنا إنبوت وحلا يقعنا محي إنبوت أي نو كجور أنا إنبوت محي نو كوش هيجناي إنبوت فكشن كوح نو كوش هيجناي وفكشن هرتا إن فكشن مرة بين أن قرآن سيف فرو أن جاردون لكن واحد يلوك سنة تا برنامج كا يجينا عمل لقد عظم بيت أنت فكشن إسك كوج ده ترى أما وح هول لون قبل يلا والله قبي قار لا يقان هدو الله يدمو بولدي إن فكشن إس يدو ففاسون جاردون لكن أدي وح لقار ربع هدو الله يدمو بولدي إن أن رأيه بولدي إن فكشن إس قار لا يدا يا قار لا يدا يوسر ديفاين فكشن إس يوسر ديفاين فكشن لا بدنا فكشن إس معي كلين فكشن إس مجرد بيت أنت الله صعدة بقى تصالح مكيا حاستا فكشن لون تري برينتي او كاري فكشن لون تري تيب او كاري فكشن لون تري محي تيب او كاري لما هو حاصل هو فكشنز لقد بيثن تا لا صودا قارنا انك غانتي نو كسميسنا كون غانتي نو كسميسنا وانا ارك دونا ماركا انبوت فكشن كنا هدا دايركتيد وخ لبا قوس وتبا ولي قاعده ميل كو قاعده دايركتيد وخ لبا قوس وتبا واحد اوكسيت واحد سين هي فكشن مركا انبوت كو خلينا وا فكشن كبيده فكشنده لقد بيثن تا وداتو تاسو او غلانيس قفكي برنامجكينا استعمالي انو واخ سو غليو وانا جمدود كل هايد مغاغا سو غلي دادا سو غلي وخا سو غلي اريما نوعاسا مركا انبوت ا لايرادا انبوت فكشن قفكم خو غلاني انو واخ سو غليو لانتينا قفكي يوزر كا واخ لاغاما قبان كاريو تاس واتا اما خو لاغاما قادي كاريو هادوا ما تو خنيق دون هادو الله يدمو marka inu joogno hadu la idmo halkan wax loo yaqaan integer to maxay string inaynu value integer ha ama variable integer ha inaynu bedelno hadu la ma string u bedelno ama ina aksiga ka dhigno variable string ha inaan to maxay ka dhigno hadu la ma to integer inaan ka dhigno waxaan ku horeynaa hadu la idmo key ha hadu la waxaan ku horeynaa inaan variable string inaan integer u bedelno imi ku waxaad aragtay hadeen rabnay imi ku ma sax kareyna sawas kama sax kareyna maadaama aynaan rabin لكن waxa iska qurux badan waxa hadoo la idmo inaan comment ba ka dhignaa oo comment isaan uga dhigana maadaama single code yahay ala shukri maadaama single line yahay taaso kaliya bay naga falan bal horta variable string ku jiro ayaynu bedelayna hadoo la ma integer ujeedadina waxay tahay waan dareemi doona waxa tusaale waxa noo sameeyay variable loo yaqaan saaxiibka iyo variable loo yaqaan qofka age kale wadiinaya oo input aan ba qofka kale laga qaadaya tusaale kale input waxaan dhaleen waxa soo galisa hadoo la idmo ama input ka bahay dambeeyaa aad ka soo qaada variable ayda age ba jira deetna hadduu la idmo ama input ka leftigiisa goor ugu badan la adeegsan waa ka variable ayda xana sameysan loo yaqaan input ee loo yaqaan age input madan dhana qofkii ween weydiinayna hadduu la imino age ki soo galiyo sama marka waxa qofka oranana intii waxa soo galisa your hey your age taa qofka soo gali baa ku dhahan sax hadaba ma doon ku deedisa la soo dajiyo ama qofkii uu noo sheegay deedisi ayaan rameen HKC soo daabacno ahlan wasaaraha bal loo fiirso saaxiibkayo ugu horeyn waxa lagu leeyahay waxa jeegtana hadoo la idmo kornoogu qad interior age dadada sheeg dadan waxaan dhahno waxa weeyaan hadoo la idmo waa 29 internetan dhahno waxa loo soo daabacay waa waxa loo soo daabacay hadoo la wixii loo yaqaanay value age ku jira oo 29 laakiin waxaan isweydiinaynaa war variable ka loo yaqaan age value ku jira ma integer ba mise waa string ilaa imi kuwayn arkina waa 29 laakiin u fiirsa daba haddaan imika qorno tay waxaad noo sheegtay ilaa faari iyo xasto function loo yaqaan tay wuxuu noo sheegi jiraa duu laayda maxay variable value ku jira haleenahay print luqada baytana waxaad noo sheegtaa variable loo yaqaan age nooca ku jira muxuu yahay variable ka value ku jira muxuu yahay waxaa loo sheegi doonaa duu laayda inuu yahay integer integer yaan inuu yahay string tusaale interior age dadayn waxaan sheegnaa duu laayda dadayn waxaan sheegay inuu yahay 100 inta marka aynu dhahno value gina loo soo daabici maayo laakiin waxa la sheegay dana value gaas nooc yahay waxaan loo oran dana waa string hadayada waxaan gelinahay integer balaaneeg waxaan lagu dhig waxaaga soo gelisana waxa waa string hadaba ka dhibaato ka tii qaacida meel ku qoro weena laazim hadii waxaaga ba function kaaga ama value gaaga hadii input lagu qabtay saaxiibkayo hadii iyadoo input la adeegsanay xog la qabto ilaa loo xogtaas automatically waxa loo dhaqmay inay taas string oo kale slefan waxaan ku yiri hadii faari ibal meel yaala xogta uu ku helo isagoo la adeegsanaya input xogta automatically ama sida default-ka waxa laga soo qaaday inay tahay maxay inay string tahay
تصالح يمكن فاريبا كلا يقانا أي شيء نابوراني وصيب صاحبك فاريبا كلا يقانا أي شيء كان نابوراني حكته عم فاليوجي سيم حكوا هلا وحكوا اللي سجل ديك سنة فكشن كلا يقانا يبط تتنو حدان إنتريور أي شيء سجل تتنا ده دينو حدان تصالح كلا بقول بقول كاس وام حي بقول كاس يمكن سيد عادي يمكن كلا ينهض الله ينوا إنتيشك لكن سي محاي سترينج كده سترينج وح كده كمان داري هدي يبطوا حلقو قبنا يو وح على قصو قادين يهاي محاي إنه يهاي سترينج هذا واحد سؤاله إلين ما كده كرينا إن تيتشر ما كده كرينا إلين سترينج وين هيسني إن تيتشر مو بدل كرينا فاليو جينا فاريب الكفال يو جايو ما كده كرينا إن تيتشر سؤال شو حوي إن شو بتحوي وها سين وقدي إنه هالك وها رئيسة إيه بدك كوريسة أيه نكورينا هذول إيري قالوا يا قانا هذول إذا محي إن تيتشر كورينا إن تيتشر مكورني قوس بين فرانينا هالك وجود ما يصير قوس بين كصاحبنا وفيرس صاحب كيو وحويا أنا حنا فاريب الكلاية قانا H فاريب الكلاية قانا H فاليوجا كهلا يسوق أديك سنة يين بتوقف كهلا وديو أو ساسوم حي وسترينج لكن حنا أنا سترينج هذا هو حدو بده شم حي إنتي شلو بده بلو فيرسيم كوه حيسك بده لدونا أنا كوه علينا برنامج كي مرد بساقين إسلام إنتي وانتي وحنا لقولي إنتي روح تسوق اللي صدوا الله إنه إنتي ريوريت ده سوق اللي وحنا ده إنه وابقار من كورما كانوا ده أنا تيب F H فاريب الكا فاليوجا كتيرة ما كورا استينج اوتوماتيكليها لكن مكا ما دام لك ان تيشر ان دحني ان تيشر با لغا دغي دونا انت ردينا راه اديار حالي غدي فاريبلكا فيلي كو جيره وان تيشر واي انو ادكسنا فانكشن كا لو يقانا ان تيشر انو ادكسن مركا كان وحن كو براناي فاريبل فاليوغيس اوها معناتي دا فاريبل اها استينج انو بدلني ان تيشر انو بدلني انت صاحبك ما انو ادكانسا توصاله كلا ان بخينو وحاينو سميسنا فاريبل لو يقانا هدو لايدمو سيلري لو يقانا ما لا يقانا ما هذا ليه مو ما لا يقانا إن أوكي بنور ماركس أيا نسوي سنة تتنقف كل واحد ودينا إنه قاعد يكسرنا فكشان كلا يقانا إمبوت إنه قف في ناشجة ماركس كيس واحد لين هاي واحد شيك تاني يعرف سومالي أنا ديكسنا من لقدي المادة سومنت شيك مادة حسابته درجة عاد كين تاي عاد كنت يقف في حلو شيء دون دادو كينا سمعها أوكي هذا فاليوغا ما هو حاوي نو شيء قال كله كين دونا وحلو كين دونا فا ماركس كفاريب الكلاية قانا مارك هذا فاريب الكماركس كيسويديو فاليوغا لجلي هتو تطبعت هاي وكله لو شيء هكيو سوق كويل وحلاه وحلو كويل اللي سوق هذا السنة يا إمبوت سيادتي أوتوماتيكلي وحال جلنا يا مدام حسابها عم تروها وحدونا بهال جلي إلو لو فاريب الكفاليوغا لو كينو حلقة سوقين يهاي إنه محيي سترينج أو يمكن هذين الرهنة برينتو حناصة ده بعد هذا الله يدمو نوع أوي هاي نوع أوي هاي فاريب الكا إيه ماركس كلا يقانو كان أجن وحلونا دهنا هذا الله يدوم حي واسترينج بالونا دهنا كرينا وقعد أوكي وحلي الشيء ما ده الحساب تدرس هذا كنت وحلي ما ده الحساب تأدي دون حريف هينو سقالي سقاشن أيينو كان أنت هذين الرهنة وحلونا دهنا وحقو استرينج oo waa sidii waxaan soo galnay 99 buu haabo tiraabo haabo maxaad tii loo dhaway wana ku sheegay hadii faariibalkaagu failiyo ku helo soo gaadagsanayn boot function waxaaga waxa laga dhigaya in uu aha string integer ma bedeli kareen ha inoo gaadagsana function ka loo yaqaan integer halka hore ka marina qos been ku firi halka ugu dambeysan qos kaan ku soo xidhi automatically ma ka qiimahii la soo galinayay oo input ahaan marka lagu qaato markiiska ee noqonayay stringiga waxa loo bedeli doonaa doolamo to integer baa loo bedeli doonaa aan isla aragno هذا ده أنا يمكى، أوكي، يقرأ له، يمكى هذا ده أنا مركل برنامج كنا ساقي، مركل برنامج كنا ندي بصف هنا، واحد لي واحد شيك تشيك ما ديت حسابته أنت عاد كينتي، درجة عاد كينتي، واحد ده أنا سلاد أنتي نقول عليه سقاشن يسقالبان كهنة، وين تيتشر بالي، مركا هذي اللي قدر هذا فاريب الميليا لا، قيمي سبدل، أم أتوها استرينج كارك أتوها الله ينوا إن، الله قدر هو أتوها، يا كين تبي نقول شو تشي، هكذا ده. ولو قد هذا مركو روحوا على سترينجي انتيجر بدل وين ادو بدل كريسا هاي مم اتوق فاريب الانتيجر ها سترينج مو بدل كرينا ها سجن وين بدل كرينا نجح وحتى سوق هذا فاريب الها نمبر وان او كتيران قيمة الله يقانا الله بيتمن او حد لي راس صوت ضاب حدو اللي منه عيوي فاريب الكالله يقانا نمبر وان فاريب الكالله يقانا نمبر وان يقون سلكنا فاريب الكالله يقانا نمبر وان فاليو كتيرا انبوت كبو هلنا عادي ولا هو قرر يصير تيد وين تيجر hadan daana variable ka loo yaqaan number one value ku jira nooc yahay shay ee waxaanu daana waa integer taasi
إذا أي كقرصون تبي تشتو إذا أي كقرصون تاي متشيت تداني مكسرنا صورنا فكجلس كيسهم حي وينتش استرينج بوب دل كرينا فهري بالكا نمبر وان لايد هذا فاليو كوتشروي ما كان تيشرا استرينج بوب دل كرينا ها سينو جوب دلنا فاليو أكتيسة هرتيس ما حد كقرص S T R ما كقرطي قوس فرا هاكن كلا قوس كلاك صاحب لك إما كفاري بالكا عن نمبر وان لايد قانو فاليو كيسين تيشرا استرينج بلو بدل دهنا بل أنا يجنو هذي أركه جلس كيسهم حال قرية استرينج مركه وين أتقانا سيدا استرينج فاريبل انتيتش لوغو بدلو يسيدا فاريبل انتيتش لوغو بدلو استرينجي والسلام عليكم ورحمة الله.